طولنا اولنے سبب چداغی دا وجنا دا ایمان لذت او خون پیدا کیگی اغمین کول دی دا اللہ و دا رسول سره. کمی او انسان چداغا دا اللہ و دا رسول سره مینی دا دسی انسان زلکی اللہ دا ایمان خوگوالے پیدا کی لگ. کلچی او سڑے دا اللہ سر آو دا غد رسول سر مین نئی دا سڑے بعد دا ایمان دا وکی خو دل دا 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 ایمان مزا و خوان و لذت نور کی لگ. قرآن کریم کے دیر آیاتون رسیدی چلا پدے موضوع بانے پدے خبر بانے ذکر کری دی چه دا اللہ سر مین کول غواری او دا آغا دا رسول سر مین کول غواری. او اللہ آغا خلقو تا زورن ورکلی دا کم خلق چه دا اللہ او دا رسول سر مین نکی بلسو که دا سی گرزولی وی چه دا آغا سر مین و محبت که او اللہ و رسول سر مین نکی. ما چه کم آیاتون آیات تلاوت کرے دی آت کی اللہ وی نبا دا پلار سرمینہ کے نبا دا ورور سرمینہ کے کستا پلار او مینہ اگا اللہ و رسول نمانین دسی انسان سرم بمینہ نکے. او بیا اللہ پرست آیات کی رسی وی کہ کم یو انسان دسی وی چاگتا خپل پلار خپل بچے خپل ورور خپل خزا خپل قبیلہ خپل مالونا دعوت دا اللہ او دا رسول نزیات محبوبی او دا دی شئینو سر امین زیاتی او دا اللہ او دا رسول سر امین نساتی اللہ وی فتربسو حتی یاتی اللہ بی امری. اللہ وی بیا زماد عذاب انتظار کوا دا ایمان پا خون پی دل خروس دا خبر دا چستا دا اللہ او دا رسول سر دا ارچان زیادت مین نوا رب العالمین وی بیا زماد عذاب انتظار وک. یولی عالم دے زمحشری اگا وی دایات پا قرآن کے هذه الآية آية شديدة وإذا آيات في القرآن كدير سخ آيات ترك سنگ سخ دي الله دا سوئي دا آيات ساتا دا أرچان بدا الله و دا رسول سر زيادة منك أو كده چاپ دي ذلك دا الله و دا رسول من دا أرچان زيادة ني الله فرمائي زما دا عذاب انتظار وك وزان لكتل غواري رسي چی آیا زمانگا دا اللہ او دا رسول سر دا ارچان زیادت مین دا کن دا راس. او اللہ سورت بقرہ کی وی دسی وی وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَنْدَادَا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ. اللہ وی زنی خلق دا سشتا چی نور دا سی انداد شرکان جوڑ کلی وی چی داغو سرا دسی مینہ کئی لکا سمنگی چی مینہ پکار و دا اللہ سرا زنی خلقو دا سی کری. او بی اللہ وی سوک چی مومین وی اغبا دسی کار نکئی بلکہ اللہ وی والذین آمنو اشد حب للہ. مومین سرے دا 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 ارچانا دا اللہ سرمین زیادتی لگ. مخی جمعہ کی ماں دا دے واقعات بیان کریو صرف یہ واقعات بیانو مچے دا صحابہ اکرامو دا اللہ سرسوم رمین والگ واللہی دا دے صحابو زان سرمین نوا دا پلار سرمین نوا دا یو چا سرمین نوا صرف دا اللہ سرچے کم امین نوا دا اللہ پا مقابل کے نی پلار تکتلی نی ورور تکتلی نی قام قبیلی تکتلی خدا اللہ دا مینی دا وجن دا ارچا مقابلے کلے خدا اللہ خفگانی ندے برداشت کلے.
ابو بکر رضی اللہ تعالی عنہ یو زلے پلار سا خبر وکلے دا اللہ پا دین پسے سا خبر وکلے ابو بکر چدا دا پلار دا حال ولی دو نو دا دے پلار نے یو سپیڑ ویستا لگ سیدہ کا پلار دا سڑی کا پیرمی خو پلار پلار وی دا آغا قدر دا انسان پا دے زلکے تبان پروتی لگ خو چا ابو بکر کل دا پلار نا دا خبر غلط واوری دلے پسکا وجہ ابیه دا دے خپل پلار دا دے مخنے یو سپیڑا و دنگا والا لگ دا اللہ نبی دا راغے او دا اللہ نبی توی دا سکار میں اوکو یا رسول اللہ دا اللہ نبی رو تا حیران شو ابو بکر توی اسککتا وجہ ابیکا یا ابا بکر تا دا پلار دا مخنا سپیڑوی سلا او یا رسول اللہ دقا سی میں کار کرے رہے اس دی خبر تلک سوچو گا واللہ کد ابو بکر دا اللہ سرمین نوے او دا پلار سرمین نوے دا پلار بے قدر کولے رہے خوچی کل پلار دا اللہ خلاف دے او دا اللہ دشمن دے دا سی پلار ابو بکر دمین پزیبانی سپیڑا دا پلار نو باسی لگ او ذکر اللہ دا سی پاک الفاظ ویلی دی اللہ وی لا تجدو قوما یومنونا باللہ والیوم الاخر یوادونا من حاد اللہ ورسولہ اللہ فرمائی دا کی دینش دا سی خلق بتاو نمونے یو طرف تا غدا دعوی کئی چی زما پا اللہ ایمان دے زما پورزی آخرت ایمان دے او دی سر با دے دخپل پلار سرا دخپل رور سرا ار سوک چیوی خوچی دا اللہ خلافی او دے دی دا غد سر امینہ کئی او دا اللہ سر امینہ نکئی اللہ فرمائی دا کی دینشی دا سر لگ ستا دا اللہ پا مقابلہ کے ستا پلار دے ستا ورور دے اللہ فرمائی زما دمینی تقاضا دادا دا طول با پری خود الگواری لگ دا ابراہیم نے چا اللہ خپل خلیل جوڑ کلے ہو او اللہ تینا خپل دوست جوڑ کلے ہو او اللہ پا قرآن کی رسی وئی واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ و اماد ابراہیم نخپل خاص دوست جوڑ کرے دا والی ابراہیم علیہ السلام دا اللہ سر دم رمینوا چل اللہ پر قرآن کی وئی پلار تیرے قوم تیرے اللہ وئی لقد کان لکم فیہم اسوات حسنا دا ابراہیم تاریخ یاد کا چاگا خپل پلار تیرے پل قوم تیم دا سی خبر کرے چھ انا برعا امنکم زمانگ ستاسو دا طول سر بائی کاٹتے دا اللہ دا پارا باز